ݙیکھ کے آکھے، سوہݨیا خیر تے؟ انہاں آکھیا، میکوں خیر ہے، تیکوں خیر ہے؟ اے شان ایسی ہئی۔ ݙوجھا کم انہاں دا اے ہوندا ہے کہ اے حسن حسین واسطے اپݨے کول جیب وچ کوئی نہ کوئی شے رب دی رکھیندے ہن۔ جیویں ٻال پیسے اڄ ساݙے کول منگدے ہن، آپ وی کوئی نہ کوئی شے رب دی جیب وچ رکھیندے ہن۔ ایں نیت نال کہ جیویں میں حضور دے پچھوں نماز پڑھ کے اپݨی نوکری پوری کر کے حضور دے داماد دے دروازے تے ونڄ کے آپ دے شہزادے کوں شے ݙیوݨی ہے۔ روزانہ امام حسین، امام حسن کوں پیش کرن، زوری زبری، زوری زبری ݙے ݙیون۔ ہک ݙینہہ میرے حضور نے آکھیا، خط گھن، فلاں ملک چلا ونڄ، ونڄ کے بادشاہ کوں میرا پیغام ݙے تے ونڄ کے آکھ کہ اے حضور نے بھیڄے۔ ہݨ ایویں خط وی چائی کھڑے تے حضور در وی ݙیہدے تے دروازہ علی در وی ݙیہدے۔ ہائی غلام، آہدے سوہݨیا، ہݨ میں پیاں ویندا، ہݨ اگر اڄ دل کر ونڄے، شہزادیاں دا دل ہے کر ونڄے تے ول شے کوݨ ݙیسی؟ آکھ کے سواری تے آپ روانہ ہو ڳئے۔ ایݙوں میرے حسین پاک دروازہ کھولیا کہ اڄ حسین پاک دا دل ہے کہ میں اپݨے چچے کولوں، کیونکہ آپ چچا، آپ بزرگاں کوں بڑے ادب نال ملدے ہن، کیونکہ بچپن ہئی آپ دا، آپ بڑے پیار نال حضور دے غلاماں دا استقبال کریندے ہن۔ آپ ݙٹھو نا کہ دحیہ کلبی آیا نہیں، سڄے ایݙے اوݙے ݙیکھ کے نظر نہیں، آپ نے آکھیا لڳدا ہے میرے نانا کول ٻہہ ڳئے ہوسن، کوئی ڳالھ سݨدے پئے ہوسن یا کوئی مسئلہ پچھدے پئے ہوسن۔ آپ ایویں ننھے ننھے قدم گھن کے نا ایویں ٹردے ٹردے مسجد نبوی وچ، تے مسجد نبوی حضور ٻیٹھے، حضور دے نال ہی ایک غلام ٻیٹھا ہے جیڑھا دحیہ کلبی دی شکل اختیار کیتی ٻیٹھا، جیندا ناں ہے جبریل امین۔ ایویں حسین پاک ایویں ٹردے ٹردے اڳوں لنگھدے، ایویں آ کے نا پچھوں مونڈھیاں توں ایویں ہتھ جو پایا نا، ایویں مونڈھیاں توں، تے آپ جبریل امین عرش تے نگاہ پائی نا، مولا پہلے لباس بشری، ہݨ اے کیا ہے؟ تھوڑی دیر بعد آپ دا ہتھ آپ دی جیب مبارک وچ ڳیا، حسین پاک دا۔ ایویں جو جیب وچ ڳیا نا، تے بعد جبریل امین عرش تے ݙیہدن، مولا ہݨ اے کیا ہے؟ آپ نے ہتھ جو پایا نا، ہتھ ٻاہر کڈھا تے انگوراں دا گچھا آ ڳیا۔ ایویں جو انگوراں دا گچھا ٻاہر آیا نا، تے آپ نے انگور وی ݙٹھے۔ تے دحیہ کلبی والے جیڑھا صورت اختیار کیتی ٻیٹھا، اوندے در وی ݙٹھا تے مسکرائے، مسکرا کے آپ ایویں ٹردے ڳئے، صحابہ کرام دی ہتھ مبارک تے ݙو ݙو داݨے رکھے تے آپ اپݨے گھر چلے ڳئے۔ ہاں، ٹھیک ہے، آپ اپݨے گھر چلے ڳئے، تھوڑی دیر گزری اور صحابہ کرام ایویں ہتھ تے ایویں انگور پاک رکھی ٻیٹھن تے ٻیٹھن۔ تھوڑی دیر گزری، میرے حضور نے آکھیا، صحابہ کھاندے کیوں نہیں؟ میں کہا، سوہݨا کوئی ہک ٻال کول منگو نا تے واپس ٻال گھندے ݙو، تے حسین پاک ݙتا ہے، تے ہݨ اگر واپسی منگ گھنے، تساں وی ڄاݨدے، اساں وی ڄاݨدے، اے پھل تاں اتھوں دا ہے نا۔ بولو، بولو، اچی آواز نال سبحان اللہ۔ ہݨ جیڑھا جملہ میرے حضور الایا ہے، اوندے تے ہݨ میری اچی آواز نال سبحان اللہ ہونی چاہیے کہ شہزادہ کون ہے کہ جس دے بارے حضور فرمیندے پئے ہن، ہݨ اگر تیرا دل کرے تو ول ہتھ کوں ذرا ایویں کرے چا، ایویں کرے چا۔ کیوں؟ اے میں اوں بادشاہ دا ذکر پیا کرینداں جس دے بارے حضور نے فرمایا کہ حسن وی میرا پتر ہے تے حسین وی میرا پتر ہے۔ اوئے آ زمانے کو ݙسا، انا اعطیناک الکوثر دا مقصد کیا ہے؟ وجہ کیا ہے؟ اللہ نے ایں سورت کوں نازل کیتا ہے، وجہ کیا ہے؟ تو وجہ ہے کہ جیڑھے اسلامی کافر نے حضور کوں طعنہ مارا، آپ ابتر تھی ڳئے، آپ دی نسل مک ڳئی ہے۔ جیندا نسل مک ونڄے، اوندا ناں مک ویندا ہے، جیندا ناں مک ونڄے، اوندا کم مک ویندا ہے۔ اور میرے حضور دی اکھاں چوں ہنجو آئے، اللہ نے فرمایا، جبریل ونڄ میرے یار کوں آکھ، انا اعطیناک فصل لربک وانحر ان شانئک ہو الابتر۔ محبوب پریشان نہ تھی، اساں تیکوں کوثر نال نوازے۔ اساں تیکوں، نعیم الدین مراد آبادی آپ اپݨی تفسیر لکھدے آہدن، کوثر دے کئی معنی ہن۔ مال و دولت کوں کوثر آہدن، حضور دی امت کوں کوثر آہدن، درود و سلام کوں کوثر آہدن۔ جیڑھی دولت انسان ڳݨ نہیں سڳدا، اوکوں وی کوثر آہدن۔ ہک جنت دے وچ نہر ہے، جیکوں ہک دفعہ کوئی پی لیسی، اونوں ول پیاس نہیں لڳݨی، اونوں وی کوثر آہدن۔ لیکن آہدن، اے آیت دا نازل ہووݨا، اے سورت دا نازل ہووݨا، وجہ کیا ہے؟ کہ او کیا وجہ ہے جیڑھے اے نازل ہوئی؟ آپ فرمیندن کہ اوندا مقصد اے ہے کہ جیڑھی ہستی کوثر بݨ کے آئی ہے، او حسن حسین دی ماں ہے۔ کہ جیکوں نہ تساں انہاں دی عظمت کوں تول سڳدے ہو، نہ سوچ سڳدے ہو، نہ ہی ناپ سڳدے ہو۔ تے میرے حضور فرمایا، حسین آہدے اوکوں جیڑھا ݙے کے واپسی گھنے نہ، او ہوندا ہے حسین۔ تے حسین دے غلام تشریف فرما ہے۔ میں بس آخری ڳالھ کراں، اگر ایں دوران آ ڳئے تاں ٹھیک ہے، نہیں تاں ول جیویں انتظامیہ دا حکم ہوسی، کیونکہ آپ the time اتھاں 9:30 دا ہے۔ تے میں وی 8 وڄے اسٹیج تے ہم، لیکن ہݨ تقریباً 11:45 ہو ڳئی، بس آخری ڳالھ کریندے ہیں، باقی جیویں حکم کریسی کہ میں ہݨ اتنی دیر تہاکوں وی جگاواں تے آپ وی جاڳاں، اے مناسب نہیں لڳدا۔ آخری ڳالھ کرینے، ذرا ٹِل لا کے ٻولو ذرا سبحان اللہ۔ میرے داتا حضور جیڑھے لے لاہور آئے نا، لاہور، ہݨ جیڑھے حضور دے مزار اقدس تے حاضری ݙے آئے ہو، آپ دے سڄی والی سائیڈ توں ہک کولر بݨا، ہک چشمہ، جتھاں احباب کھڑے کھڑوتے ہوندن لائن دے وچ کہ اساں وی اتھوں پاݨی پیوں۔ ایویں ڳالھ ہے یا کوئی نہ؟ آپ اتھائیں درخت ہے، اتھائیں آ کے آپ نے ڈیرہ لایا۔ جیڑھے لے آپ نے ڈیرہ لایا نا، بس آخری ڳالھ ہے، ہک منٹ ذرا اپݨی جگہ تے ٻہوے، میں تہاکوں اپݨے داتا دی شان سݨاواں۔ داتا علی ہجویری دی شان سݨیندا پیا، اپݨی جگہ تے ٻیٹھے رہوݨا، اٹھݨا نہیں۔ آپ درخت تلے ٻہہ کے نا تے اللہ ہو دی ضرباں لاوݨ لڳے نا، تے آپ دے غلام بڑے ودھدے ڳئے، تے آپ دے غلاماں نے کیا کیتا، لاہور دے وچ ہک گیٹ ہے جینکوں آہدن بھاٹی گیٹ، اوندا ناں ہے بھٹی گیٹ، ٹھیک ہے۔ آپ دے غلاماں نے اوندا ناں لکھ ݙتا داتا گیٹ۔ تے بھٹی سارے کٹھے تھی کے بابا حضور کول آ کے انہاں آکھیا، تہاݙے غلاماں نے گیٹ the ناں چینج کر ݙتا ہے، اصل وچ اے سارے گیٹ the ناں بھٹی گیٹ ہے، انہاں نے داتا گیٹ کیوں لکھیا ہے؟ میرے داتا حضور فرمایا کہ میں تہاکوں سݙݨا چاہنا، میں تساں آ ڳئے ہو، ہݨ قیامت تک ایندا ناں بھٹی گیٹ ہی رہسی۔ ٹھیک ہے، ہݨ ڈیرہ تھیندا ڳیا، آباد تھیندا ڳیا۔ اتھاں ہک رہندا ہے راجو جوگی۔ ٹھیک ہے، اوندا کم کیا ہوندا ہے کہ جتنے بھی اتھاں گجر رہندے ہن نا، او اپݨی منجھ دا دودھ اوکوں لازمی ݙینا، نہ ݙیوے نا تو انہاں دے تھݨاں وچ نکل آندا خون، کیونکہ جادوگر ہے۔ او کریندا ہا جادو۔ بابے نے ݙٹھا، غلام مریداں ٻیٹھن، بابا پڑھدا پئے، اللہ ہو۔ نہیں، نہیں، اچھی آواز نال آخری ذکر، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ، اسٹیج والے بھی، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو۔ ایویں جو گجری اتھوں مٹکا کھیر دا بھر کے نا، ایویں اڳوں جو لنگھی نا، تے بابا جی نے آکھیا، خیر تے دودھ کیݙے لئی ویندی؟ انہیں آکھیا، او راجو جوگی کوں ݙیوݨ، نہ ݙتو تے میرے تھݨاں چوں خون۔ تے بابے نے آکھیا، اڄ میرے غلاماں کوں پلا، رب ڄاݨے تے ول میرا کم ڄاݨے، توں چھوڑ۔ انہاں دودھ غلاماں کوں پلایا، گھر ڳئی، ونڄ کے مٹکا رکھوسی، منجھ تلے بھری ڳیا، ݙوجھی بالٹی رکھیوسی، بھری ڳئی، ٻیا برتن بھری ڳیا، ٻیا بھری ڳیا، ٻیا۔ نال والی ٻئی گجری ݙیہدی، انہاں آکھیا، خیر تے اڄ راجو کول ڳئی ہویں یا کہیں ٻئے کول ڳئی ہویں؟ انہاں آکھیا، تیں کیوں پتہ؟ انہاں آکھیا، اے راجو دا کم ہووے ہا تے صرف ساݙا ہی دودھ ہووے ہا، اے تاں اڄ تیرے برتن ہی سارے بھری ڳئے۔ انہاں آکھیا، راجو کول ہک بابا ٻیٹھے درخت تلے، اللہ ہو، اللہ ہو کریندے ٻیٹھے، او اڳاں ونڄݨ ہی نہیں ݙتا۔ انہاں آکھیا، اچھا۔ انہاں آکھیا، ول میں وی ونڄاں؟ انہاں آکھیا، ہاں۔ انہیں وی مٹکا بھرا، بھر کے بابے کول آہدی ہے، اللہ ہو، او اللہ ہو۔ گجراں اچ ڳالھ پھیل ڳئی، اپݨے اپݨے مٹکے بھریندے، گھڑے بھریندے، بھر کے داتا حضور۔ ایݙوں راجو جوگی پریشان، غلام کوں آہدا ہے، او گجر حالی تک گھن کے نہیں آئے، ونڄ نا ذرا ݙیکھ کے آ۔ ہݨ ایویں داتا دا دربار سجے تے داتا صاحب ٻیٹھن درخت تلے، اللہ ہو، اللہ ہو۔ او غلام آیا، آ کے ݙیہدا ہے، جیویں جو نال لنگھݨ لڳا، میرے داتا دی نظر پئی، میرے داتا نے وی انگلی کیتا کہ اللہ ہو، اللہ ہو، اللہ کے، اللہ ہو، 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 اللہ ہو۔ او غلام سائیں ٻہہ ڳیا۔ راجو جوگی پریشان کہ غلام بھیجا نہیں، حالی تک نہیں، ݙوجھا بھیجو تے۔ ونڄ ݙیکھ کے آ، گجر کیوں نہیں آئے؟ پہلا ڳیا، حالی نہیں ولدا، توں ونڄ کے ݙیکھ تے سہی کہ کیوں۔ ہاں۔ حالی تک کیوں نہیں آیا؟ ݙوجھا غلام آیا۔ او جے نالوں لنگھݨ لڳا، میرے بابا کریندا پیا ذکر، میرے بابے ایویں انگلی دا اشارہ کیتے، اللہ۔ او یار، رب دا ذکر ہے، میرا ذکر تے ہے نا، نا۔ جیڑھا تیکوں وی پلیندا، میکوں وی پلیندا، تیرے ٻچیاں کوں وی پلیندا، میکوں وی پلیندا، جیڑھا جیڑھا سمجھیندا ہے، ذکر بلند کر، اچی آواز نال، اللہ۔ ݙوجھا غلام وی ٻہہ ڳیا، تریجھا غلام بھیجوسی، بابے اشارہ کیتا، او وی ٻہہ ڳیا۔ ہݨ راجو جوگی آکھیا، پہلا ڳیا واپس نہیں آیا، ݙوجھا ڳئے واپس نہیں آیا، تریجھا ڳئے واپس نہیں آیا، میں آپ نہ ول ونڄاں۔ راجو جوگی وی ٹردا ٹردا آیا نا، تے انہیں ݙٹھا کہ گجر وی تے بھٹی وی سارے بابے دے کول ٻیٹھے۔ گجر وی تے بھٹی وی اتھائیں۔ تے بابا آہدا ٻیٹھے، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو۔ ہݨ اڳلا جملہ سمجھݨ والا ہے۔ راجو جوگی قریب آیا، انہیں ݙٹھا، او گجرو، او بھٹیو، میں آ ڳیا۔ میرے بابا تلے وی نظراں کیتی ٻیٹھن، اللہ ہو، اللہ ہو۔ تھوڑا نیڑے آئے، انہیں آکھیا، او بابا، دودھ میرا رکھ، اے غلام میرے۔ کیا ہویا؟ ہاں، ہاں، بس اے ڳالھ ختم کر کے پڑھنے۔ اے ڳالھ تو مکا لو نا، انہاں کوں ݙسو نا کہ بابا داتا ہے کون۔ ہݨ راجو جوگی قریب آئے، انہاں آکھیا، بابا دودھ میرا، پلائی توں کھڑا ہے۔ او منتر پڑھا نا، ہوا اچ اݙݨ لڳ ڳیا، جادوگر ہے۔ ہاں۔ او جادوگر جو ہئی، اوں جو منتر پڑھا تے اݙݨ لڳ ڳیا۔ تے آپ داتا حضور نے اپݨے نعلین مبارک، جتی مبارک لاہی، آپ نے جتی کوں حکم ݙتا، ایں لعنتی کوں تلے لہا۔ ٻولو، ٻولو یار، سبحان اللہ۔ ایویں نعلین پاک جتی مبارک ڳئی، سر دے وچ ݙو ترے مارے سے، آپ تلے ڈھٹھے نا راجو جوڳی۔ تے میرے داتا حضور آ کے انہاں آکھیا، پوری زندگی ہیں کم وچ ڳالی ہے۔ پوری زندگی ہیں کم وچ ڳالی ہے۔ اگر تھوڑا اللہ اللہ کر گھنیں ہا، ݙیکھ میں اللہ اللہ کریناں، میری جتی تیرے کول ہی اعلیٰ ہے۔ میری نعلین تیرے کول اعلیٰ ہے۔ پتہ چلیا جیڑھا داتا دے لڑ لڳ ونڄے، اوندے کرم نصیب بدل ویندن۔ میں عقیل انجم سعیدی صاحب آپ توں ملتمس ہاں، کیونکہ 10 توں 15 منٹ دے وچ حضرت صاحب بالکل قریب ہن، آپ پہنچݨ والے ہن۔ تے عقیل انجم سعیدی صاحب اپݨی حاضری پیش کرن تے اچی آواز نال آپ نعرہ بلند کرو، نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ حیدری، حیدری۔ صلی اللہ علیک یا یا رسول اللہ۔ پڑھیے وسلم علیک یا حبیب اللہ۔ ذرے اس خاک کے تابندہ ستارے ہو گئے۔ آقا جس جگہ اپنے نعلین اتارے ہو گئے۔ جس جگہ آپ نعلین اتارے ہو گئے، اس طرف بارش انوار مسلسل ہوگی، جس طرف چشم محمد کے اشارے ہوں گے۔ لوگ تو حسن والے، لوگ چلے روز حساب، پر سرورا ہم کو فقط تیرے سہارے ہوں گے۔ یا ذرا بلند آواز سے کہہ دو سبحان اللہ۔ آپ یقین کریں، بالکل رابطے میں ہیں اور ڈاکٹر صاحب راستے میں ہی ہیں، انشاءاللہ جیسے ہی پہنچیں گے آپ ان کا روحانی وجدانی بیان سنیں گے۔ آپ انتظامیہ کو بھی دیکھیں، وہ روڈ پہ کھڑے ہیں، ان کا انتظار کر رہے ہیں، رابطے میں ہیں وہ۔ آپ تحمل کے ساتھ بیٹھیں اور حضور کا ذکر سنیں۔ اور یہ رات پھر پتہ نہیں زندگی میں آئے یا نہ آئے، اسی کو ہی غنیمت جانتے ہوئے آج اسی کو لوٹ لیں۔ محبت اور ذوق سے دایاں ہاتھ بلند کر کے کہیں سبحان اللہ۔ سرورا ہم تو فقط تیرے سہارے ہوں گے، اور سہانی رات ہے شمس الضحیٰ کی بات کرو۔ غلامو آؤ، غلامو آؤ، رخ مصطفیٰ کی بات کرو۔ ستارو آؤ، رخ مصطفیٰ کرو۔ اور نکیرو، نکیرو، بعد میں کوئی دوسرا سوال کرو۔ کوئی دمدار، تے چھڈ ڳلاں سب تکرار دیاں۔ تے جے رب نوں راضی کرنا اے، تے کر ڳلاں رب دے یار دیاں۔ تے کر ڳلاں رب دے یار دیاں۔ بھلا خوبصورت سجایا نہیں ہوندا کسے شے دا وی، ایتھے سایہ نہ ہوندا۔ نہ ہوندی خدا دی قسم، جے رب نے محمد بݨایا نہ ہوندا، جے رب نے محمد بݨایا نہ ہوندا۔ کیوں نہ کہیں کہ سوہݨا اے مولا اے، بڑے سوہݨا اے مولا اے، اللہ آمنہ تیرا لال اے، نکل سعدیا باہر جا۔ سوہݨا اے مولا اے، بڑا سوہݨا اے مولا اے، اللہ آمنہ تیرا لال اے، نکل سعدیا باہر جا، باہر جا۔ سوہݨا اے مولا اے، اللہ آمنہ تیرا لال اے، نکل سعدیا باہر جا۔ اور تیری سوہݨی صورت میرے دل وچ گھمدی جاوے، تک کے ایندی صورت یارو، من میرا، من میرا، تک کے مسی نیناں والی ہوش وی اُݙدی جاوے، ہوش وی اُݙدی جاوے۔ سبحان اللہ۔ اور اپݨی تے ڳل نہیں کردا، رب دی ٻولی ٻولے۔ سُݨ کے مٹھڑے ٻول نی اڑیو، من میرا پیا ݙولے، من میرا پیا ݙولے۔ جان میں چار جان نگار عطا کرنے کو بیٹھا، تیرے زمانے میں چار جان نگار عطا کرنے کو دیکھا۔ حسین دیکھے، جمیل دیکھے، حسین دیکھے، جمیل دیکھے، ہر ایک تم کا تم کو دیکھا۔ ہر ہر گنبد اتے، گنبد اتے، گنبد اتے، گنبد اتے، گنبد اتے، گنبد اتے، گنبد ہر ہر گنبد اتے، عاشق بادل ڈولے، گنبد ہر ہر گنبد اتے، عاشق بادل ڈولے، گنبد ہر ہر گنبد اتے، عاشق بادل ڈولے۔ صورت تیری دیکھ کے آقا، صورت تیری دیکھ کے آقا، کیا بات ہے، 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 کیا بات ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کوئی زلفاں چھلے او چھلے، کوئی زلفاں چھلے او چھلے، کوئی زلفاں چھلے او چھلے، بولو نا، کوئی زلفاں چھلے او چھلے۔ سارا جگ سوہݨا تیریاں کیا باتاں، تیریاں کیا باتاں، تیریاں کیا باتاں۔ کہ چٹے رنگ دا بادام سی سوہݨا، چٹے رنگ دا بادام سی، چٹے رنگ دا بادام سی۔ جیوندے میں تیری یاد، جیوندے میں تیری تیریاں کیا باتاں، تیریاں کیا باتاں، تیریاں کیا باتاں۔ حلیمہ سارا جنگل میں گھوم لیتی تھی، حلیمہ سارا سارا دن جنگل میں گھوم لیتی تھی۔ بھوک لگتی تھی نبی کو چوم لیتی تھی۔ تیریاں کیا باتاں، تیریاں کیا باتاں، تیریاں کیا باتاں، تیریاں کیا باتاں۔ ساݙیاں واری جاواں، واری جاواں سوہݨا۔ آئیے اب ایک بڑا خوبصورت کلام، بھائی عمران صاحب، ایک کلام جو آپ پڑھتے ہوتے ہیں، وہ آپ نے جناب لازمی پیش کرنا ہے۔ محبت اور ذوق سے ایک دفعہ بلند آواز سے دائیں ہاتھ بلند کر کے کہہ دیجیے، سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ آپ سب کی اس حاضری